صحفي حزباዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን አቶ አልአሚን መሐመድ ሰዒድ ምስ ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ሪፓብሊክ ሱዳን ጀነራል በክሪ ሐሰን ሳልሕ ተራኺቡ ኣብ ምድንፋዕ ክልታዊ ዝምድና ኣብ ዝተፈላለየ መድያት ዘተኮረ ዘተ ከም ዘካየደ ካብ ካርቱም ዝበፅሓና ሓበሬታ ኣመልኪቶም ب26 ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ርክብ ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ሪፓብሊክ ሱዳን ጀነራል በክሪ ሐሰን ሳልሕ ዝምድና ኤርትራን ሱዳንን ህዝባውን ታሪኻውን ብምዃኑ ወትሩ ኣብ ዱልዱል ባይታ ዝተሰረተ ከም ዝኾነ ብምጥቃስ ብሽርክነታዊ ምትሕብባር ክልቲኡ መንግስታት ድማ ኣብ ዝበረኸ ብርኪ ደይቡ ከም ዘሎ ኣብሪሆም صحفي قدف አቶ አልአሚን መሐመድ ሰዒድ በወገኑ ቅርን አፍሪቃ ኢላማ ግዳማዊ ተጻብኦታትን ሸርሕታትን ኮይኑ ስለዘሎ ምትሕብባር ክልቲአን ሃገራት ምስፋን ሰላምን ምርግጋእን ናይቲ ዞባ ወሳኒ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ እዋን እዚ ኣብ መንጎአን ማዕቢሉ ዘሎ ሽርክነት ነዚ ዘውሕስ ምዃኑ ገሊጾም እዚ ርክብ እዚ መቐፀልታን መምላእታን ናይቲ ብክልቲኡ ወገናት ክካየድ ዝጸንሐ ምልውዋጥ ርክባት እዩ ዝበለ አቶ አልአሚን ሃገራት ቅርን አፍሪቃ ዞባ ቀይሕ ባሕርን ተፍሰስ ፈለግ ኒልን ረብሓ ህዝብታትን ዘውሕስ ውህደት ከርያ መድረኽ ዝጠልቦ ምዃኑ ኣስሚሩሎም ኣብ ስልጣን ዘሎ ሰልፊ ሃገራዊ ባይቶ ብዝገበረሉ ዕድመ መሰረት ኣብ ራብዓይ ሓፈሻዊ ጉባኤ ናይቲ ሰልፊ ዝተሳተፈ ጸሓፊ ህግደፍ አቶ አልአሚን መሐመድ ሰዒድ ኣቐዲሙ እውን ምስ ዝተፈላለዩ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ሱዳን ምራኸቡ ይፍለጥ ب4 نحاس 2014 ኣብ መስመር ከረን ኣቁርደት ኣብ ጥንቁላ ሓስብ ዘጋጠመ ዝሕዝን ሓደጋ ምግልባጥ ኣውቶቡስ ናይ 12 ክፍሊ ኣካዳሚያዊ ትምህርቶም ክቕጽሉ ናብ ሳዋ ዝወርዱ ዝነበሩ 18 ተማሃሮ ንዞባ ዓዱኻላ ከም ዝሞቱ ይፍለጥ መንግስቲ ኤርትራ ብሞት ናይ ዞም መንእስያት ዝተሰምዑ ነሪር ሓዘን ብምግላጽ ንወለዶም ቤተሰቦምን መላ ህዝቢ ኤርትራን ጽንዓት ምምናዩ ኣይርሳዕን ትማሊ ሰንበት ድማ ንስድራ ናይቶም ግዳያት ብጠቕላላ 1.8 ሚልዮን ነቕፋ መድሕን ከፊሎም ንጸብጻብ ዕቁማ ሚካኤል ተስፋይ ዮሐንስ ፍሮወይን ፍጹም ከተቕርቡ እያ مدحن إيرترا بربعة نحاسة 2014 ክፍሊ ትምህርቶም ንምቕጻል ናብ ሳዋን እናተጓዕዙ ብሓደጋ መኪና ህይወቶም ንስኣኑ ተምሃሮ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ እንዳገርግስ ብጠቕላላ 1.8 ሚልዮን ናቕፋ መድሕን ከፊሎም ብ26 ጥቅምቲ ኣብ ሓውስ ከተማ እንዳገርግስ ኣብ ዝኻየደ ስነ ስርዓት ኣብ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ካይድ ስራሕ ቴክኒክ አቶ ምስግናነ ማርያም ግዳያት ሓደ መምህር ዝርከቦም 18 ተምሃሮ ምዃኖም ጠቒሱ መንግስቲ ነቲ ፍጻሜ ልዕል ቆላሕታ ብምሃብ ንነፍሲ ወከፎም 100,000 ናቕፋ ክወሃቡ ከም ዝወሰነ ረድዮም ወለድቶም ግዳያት ኣብ ዝሃብዎ ርእይቶ ደቆም ተማሂሮም ኣብ ዝለዓለ ደረጃ በፂሖም ንህዝቦምን መንግስቶምን ከገልግሉ ዝነበሮም ሃንቀውታ በቲ ዘጋጠመ ሓደጋ መኪና እኳ ተተኸልፈ ድሕሪ ሓደጋ መንግስትን ህዝብን ኤርትራ ዝገበርሎም ምጥናዕ እንደገፍን ደቆም ማዕረቶም ምእንቲ ሃገር ዝተሰውእ ክብሪ ከም ዝረኸቡ ብምሕባር መንግስቲ ኤርትራ ብሓፂር እዋን ኣብ ዓዶም መድሕን ከም ዝወሃቡ ምግባሩ ኣብ ልዕሊ ዜጋታቱ ንዘለዎ ሓልዮት ዘነጥር ምዃኑ ገሊጾም أذن قول اليوم سقي نحن ترينا قلنا لا مسؤول نمبر نعمل إذن نعمل علم كوينهم بحق أميرنا 10 حالات مرتي كالق وصو من قصهم كقولوا نزبهم كقولوا الناس اللي نعم أبزع كفات كابزر كاب كاب من قصنا كاب تشعو جميرو سقابلو معلت عبد قفن أب حجزين كم زلوا من قصنا نمسجد نتم دحروت زلوا قولوا علما تم كيدهم زلوا بسلام تمريجهم منقستهم من عدهم زقلقلي يقولون مدهنيا أما حضرنا زبادو خلاته تخل برهان محرت أباب زس معقل منقستي بتزقات أما حدقا أزي 5 حزنة تغيسو نسدرا بيتهم لمدباس بموارد من حدار زبادو ببن هاقراو كوربوريشن مدحن إيرتران دهرز تقبرة تعري شماقلتات عدي أبسترخ بلو كحسا كمتوه بومان التيروم ኣብ ንዞባ ኮሌጅ ዝተሰርሐ ራህያታት ሎም ዓመት ብዝነበረ ጥሉል ክራማት እኹል ትሕዝቶ ማይ ብምህላለን ወነንቲ ጥሪት ተኸባቢ ብቐረባን ብውሕድ ሃልክን ጥሪቶም ማይ ከስቲዩን ከኣልዩን ከም ዝበቕዑ ገሊጾም ንሳቶም ኣብ ዝሃብዎ ሓበሬታ እተን ራህያታት ኣብ ማእከልቲ ንመጋሃጫ ዝተወሰነ ቦታታት ምህናፀን ተወሳኺ ብልጫ ከም ዝኾነ ብምጥቃስ ማይ ንምድላይ ዝጠፍእ ዝነበረ ግዜን ጉልበትን ኣብቂዑ ጥሪቶም ምስ ረኽብኦ ዘለዋ ክታበት ጥዕንአን ተሓልዩ ምህርተን ይስስን ከም ዘሎ ሓቢሮም እቶም ወነቲ ጥሪት ኣስዒቦም እተን ራህያታት ዝህቦ ኣገልግሎት እናበረሃሎም ስለዝመፀ ድበት ከይመልኣ ግቡእ ምክትታል ክገብሩ ምዃኖም ኣረጋጊፆም ሓላፊ ቁጠባዊ ልምዓት ኣብ ንዞባ ኮሌጅ አቶ ዳንኤል ተወልዳይ ቦገኖ መንግስቲ ብልዑል ወጻኢታት ኣብ ነፍሲ ወከፍ ምሕዳር ከባቢ ራህያ ዝሃነፀ ብቐንዱ ሓረስቶት ቀዋምን ርጉእን ማሕበራዊ ህይወት ንኽህልዎም ምዃኑ ጠቒሱ ነበርቲ ብንጡፍ ማእቶታዊ ስራሕ ክዕቅብዎና ዝኻኺሩ ኣብ ንዞባ ኮሌጅ 14 ራህያታት ከም ዘለዋ ሰነዳት ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንዞባ ይሕብር
بمتحبار منستر حرشان مشاركتنا ابن أوزبا سنعرف نزنطفو عسان شوعتنا 4 نهبي مهرت معار نمسسان سحجز بقندو اب مكن خانن من ربحان اسلن هب زتكور سلطنا توهيبو السلطنا اب جباب مبربار معار كاب زمناو اوفو سنهيوت نهبي محدران نهبي كمون مبزح اسلن هب بمتكوار بجبرن كل حسابن استوهب مخانو زحبره كيلا من ربح نهبي اب زوبا دوبو باتو زايف تخله كند علامات السلطنا نهبي متشو اب زيكونه كبابيتات نزلو حرستوت بقو سلطن بقى فلتأتن واتنا عتيقا ناب زمناوي أجابب من ربح نهبي مسجقارهم قرب نهرت معار بمعباي من نبابرهم من محياش كم زخانة أرديهم نهبي أنت تخانا هينكا روبحت أما يذهبك أزبالة أبزوبا دوبوب حلافي هابت انسسا دكتور عواز خيدانة نيوزوبا سنعافة ببهراوي أكامامتو نمفراي نهبي متشو أسلا زخانة اتسلت أنا لعلا قداس النت كم زلو بمحبار سلت أنتي نزيت أنهم فلتأتن تمكرون نزي حجة أصيما مزلو أوها هيدوم أبرتي أم كسر فتلابيهم أم حضر نوزبا سنعرفه عطوس هزكياس وهبت بوغانو اتسلطنا قداسنة العلو كان تخونه نتسرح من معبالين نمسساننجن والقاوي تعري وسان سلازخونه عطفا كسرحو أزخاخيروم سلطنت بوغانوم كان زعينة سلطنا من معبال نتفتاتهم زهلو عبركتو قليل سلازيكونه منستر حرشا بأتو بكسر حلو بملباو من تاق تقرت أحيايا بحرشا فلوت قزي كهلوو قرب مسارحتات من ربح نهبي عب عداقاتات كهلو سمويا حرشا عب عدتات موياوي عبركتو كلقسو زبلو رئيتاتات آريبام تمحلال افتحمامات نمكتا ان مقتصارن اب زكايت صعري افلطون نقحتن حبرتسب وسانيوم منستر طعنا كاب زمنت زبل من قال اب زتفلالي اكلات حبرتسب زتفلالي اسمورتاتن حابريتاو غسقاسنا مكيار يركب تماساسال علامه اب زوبا ماكل نستخايد استمرو بزملكت وكيل إيرينا يوناتان يعبيو نزدالو صبصاب حيلون برقه كقربيو أبزوا مأكل أب تمحلل افتحمامات بحفشة أب HIV إيدسن عباي سألن ما بفلاي زولو أفلوت أنقحتن كبن مبال زحق زاستمرو توحيبهم أب تياب الدراش كلينيك سيميناوي أسمراز توحبت عناوي أستمرو أب تنفر منيستر عنا زوا مأكل حلافي أهدو مقتصر حمام HIV إيدس آتو محاري ولد ميكال ندحر بايتان ايت فيروس كمون تنقو سعبيناتون أجباب مكل خالون أملكيتو سفيح مبرهي دحر مهاب تساتفتي بزو هابن غوسغواسات أفلوت أن بمعباي أم مقتو ترى أنك عززا تمحتينو أبتيج أنفر حلافي أهدو مقتصر حمام عباي سعالن دوين سيستر ناتنت قبري يوحانس بيجيدا حمام عباي سعال سمانا مئتاويت نسامبو عسرا دما نملو أكلات زتقع قتالي حمام كم زخونه بمحبار قبو مدهانيت بزي مقرات نشدشتا ورحيز وسد حموم ملؤ بملؤ كفوس كم زخل أرديام حدا بي HIV إيدس تلخ في السب أبسال سايدر الجامس زبتصح بحمام عباي سألنا يمتقع عدلو لعل مخانو تقيسا دما حبرت السب كاب حميمك حكمنا تخلاخيل كاتعنا نزبل مدكال كختل أزخاخرام أما زازمي دايركتر أنفر منيستر عيون سب أو دحنتن زوا مأكل آتو يوسيف تسفاي بمنيستر عنا زو هابو غوسغواسات أما برا خفلوت أتمحلل افتحمامات زلع على تراكم زلو تقيسو سالا بغت ألز كايد غوسغواسات ترئيو ملكفت حمام HIV حمام عباي سعالن كم زنكي بمحبار تساتفتي بزقسمو أستمهرو أم مقتا ترئيو زي حمام مريح تراك تصاوتا التحساسيبو